نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية. أخوكم في الله عاطف جوهري. درسنا اليوم حول موضوع عن الصلاة وآداب المسجد، ومن هذا الموضوع الحمد لله درسنا وتعلمنا ثلاثة حوارات. اليوم نحن ندرس حوارا رابعا وهو جمل الطلب، الجمل التي تستعمل عند الطلب عندما تطلب من أحد شيئا وتأمره وتنهاه، وكيف تأمره وكيف تطلب منه شيئا، الأشياء التي تتعلق بأمور الصلاة وأمور المسجد. صل بخشوع وخضوع. الجملة الأولى صلي هذا فعل أمر، صلي یعنی نماز پڑھے، بخشوع خشع یخشع خشوعا وخضع یخضع خضوعا، معنی یعنی ذل وخاف، خشوع اور خضوع کے ساتھ نماز پڑھیں. طيب سأفعل هذا مستقبلا، يعني سأفعل هذا فيما بعد، يعني عندما أصلي بعد ذلك أنا أصلي بخشوع وخضوع إن شاء الله تعالى. التقني بعد الصلاة لو سمحت. مثلا أنت ذهبت إلى المسجد وهناك لقيت صديقك، وجدت صديقك وقلته التقني. لقي يلقى، وهذا من اللقية من ملاقات. التقني يعني ملاقات کریں. التقني بعد الصلاة لو سمحت، يعني من فضلك، يعني أريد اللقاء منك بعد الصلاة. طيب نلتقي عند بوابة المسجد. طيب نلتقي عند بوابة المسجد. نلتقي يعني هذا فعل مضارع جمع متكلم، نلتقي يعني وأنا وأنت نلتقي عند بوابة المسجد. البوابة الباب الكبير، الباب الذي يدخل به الناس إلى المسجد أو إلى المدرسة إلى الجامعة، يعني يقال في الأردية مین گیٹ. بوابة ہم گیٹ، مین گیٹ پر جو ہے وہ نماز کے بعد ملیں گے. صل بہدوء ولا تستعجل، یعنی صل بہدوء، ہدوء یعنی ببطء، یعنی لا تستعجل، آرام سے نماز پڑھو، جلدی مت کرو. سأعمل بنصيحتك وأصلي بهدوء. أنا أعمل بنصيحتك إن شاء الله وأصلي بهدوء. آپ کی نصیحت پر عمل کروں گا اور آہستہ نماز پڑھوں گا. أكمل السنن ثم اخرج من المسجد. أكمل هذا من باب إفعال، أكمل يكمل إكمال. أكمل السنن، السنن جمع سنة، يعني أكمل السنة ثم اخرج من المسجد، يعني لا تخرج قبل إكمال السنن، پہلے سنت مکمل کریں پھر نکلیں. بل أكملها في الغرفة. وهذا طالب يقول أنا أكمل السنن في الغرفة، يعني أكملها يعني أصليها في الغرفة ولا أصليها في المسجد. أكمل الأذكار التي بعد الصلاة. ينبغي للإنسان أن يكمل الأذكار التي بعد الصلاة. هناك مثلا آية الكرسي، وأيضا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر، وأيضا الأذكار التي يعني وردت مثلا بعد صلاة الفجر وبعد صلاة المغرب والعصر. وأيضا ينبغي للإنسان أن يكمل هذه الأذكار التي وردت من السنة، لها يعني فوائد كثيرة لا ينبغي للإنسان أن يحصاها، فعليكم أن تكملوا هذه الأذكار. وهذا يقول أكمل الأذكار التي بعد الصلاة. نماز کے بعد والے ذکر کو مکمل کریں. یا اخی ما من اذکار الا واقرأها بعد الصلاة، یعنی ما من اذکار الا واقرأها بعد الصلاة، جتنے بھی ذکر ہیں نا سب کو میں نماز کے بعد پڑھتا ہوں. ما لك لا تسبح بعد الصلاة، تسبیح سبحان اللہ. ما لك لا تسبح بعد الصلاة.
أسبح كيف لا أسبح ولكن في نفسي، يعني هذا يقول أنا أسبح، يعني تسبیح پڑھتا ہوں، كيف لا أسبح كيف يمكنني ألا أسبح ولكن أنا أسبح في نفسي، میں دل میں جو ہے وہ تسبیح پڑھتا ہوں. حافظ علی صلاۃ الجماعت فی المسجد، مسجد میں نماز کی پابندی کریں. سأحافل غایت جہدی، غایت جہدی معنی یعنی پوری کوشش، کما یقال فی الودیہ، میں اپنی پوری جان لگا دوں گا، پوری کوشش کروں گا، یعنی سأحافل غایت جہدی، کوشش کرنا. سأجتہد غایت جہدی. ابسط الحصیر فقد حان وقت الصلاۃ، یعنی قرب وقت الصلاۃ، حان معنی قرب، یعنی قرب وقت الصلاۃ. ابسط الحصیر، چٹائی بچھائیں. الحصور بالیہ، چٹائیاں گیلی ہیں. السجادۃ افضل، قالین جو ہے وہ زیادہ بہتر ہے. اطوی الحصیر وضعہ علی جنب، طوی یطوی لپیٹنا، طین چٹائی لپیٹیں اور اس کو ایک کنارے پر رکھیں. وضعہ علی جنب. حسنا سألفہ واضعہ فی الزاویہ، یعنی سألفہ، سأطوی، سألف وأضعه فی الزاویہ، میں اس کو لپیٹوں گا اور کنارے پر رکھ دوں گا. تو یہ بھی بڑے خوبصورت جملے آپ کے سامنے الحمدللہ آ گئے. امید کرتا ہوں کہ یہ سبق بھی آپ کو سمجھ آیا ہوگا. کوئی بھی چیز، کوئی بھی سوال آپ کو سمجھنا ہے تو آپ واٹس ایپ نمبر کے ذریعے سے پوچھ سکتے ہیں، اور اس کی جو ہے وہ اچھی طرح سے اس کو سمجھ کر، یاد کر کے جو ہے وہ اس کی پریکٹس کر لیں. السلام علیکم ورحمۃ اللہ.